النبي الأمي علي صلى الله تعالى عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم. میں بندہ آصف ہوں خطا کا دل کو مولا طلبگار مولا لیکن تیری رحمت کا طلبگار مولا میں بندہ آصف ہوں پرستار مولا میں بندہ آصف ہوں اور پھر تم اشارہ اور آسانے
خطا کا